ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال را ثاء سين شين صاد ضاد طاء زاء عين عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب ألف باء تاء ساء جيم حاء خاء دال ذال را زاء سين شين صاد ضاد طاء زاء عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب প্রতি হরফে 10টি নেকি পেতে যদি চাও কোরআন শেখার জন্য তুমি মাদ্রাসাতে যাও প্রতি হরফে 10টি নেকি পেতে যদি চাও কোরআন শেখার জন্য তুমি মাদ্রাসাতে যাও কোরআন শিখে জীবনটাকে প্রভুর রঙে রাঙা ألف باء تاء ساء جيم حاء خاء دال ذال را زاء سين شين صاد ضاد طاء زاء عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب ألف باء تاء ساء جيم حاء خاء دال ذال را زاء سين شين صاد ضاد طاء زاء عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب কোরআনের ধ্বনি ছড়িয়ে দাও তুমি ধরণী মাঝে তেলাওয়াতের মধুর সুরে সিক্ত হও সকাল সাথে কোরআনের ধ্বনি ছড়িয়ে দাও তুমি ধরণী মাঝে তেলাওয়াতের মধুর সুরে সিক্ত হও সকাল সাথে খোদার বাণীর পরশ নিয়ে জীবনটাকে সাজাও ألف باء تاء ساء جيم حاء خاء دال ذال را زاء سين شين صاد ضاد طاء زاء عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب ألف باء تاء ساء جيم حاء خاء دال ذال را زاء سين شين صاد ضاد طاء زاء عين فاء قاف كاف لام ميم نون ها واو يا هذه حروف الحجاب